السلام عليڪم پيارا ٻارو ٻارن جي هن چينل تي هڪ دفعو ٻيهر اوهان کي ڀليڪار چئون ٿا پيارا ٻارو اڄ جي ڪهاڻيء جو عنوان آهي هڪ شينهن ۽ هڪ ننڍڙو ڪوئو پيارا ٻارو هڪ شينهن گرميء ۾ ڪنهن وڻ جي ڇانو هيٺ سمهيو پيو هو ۽ سندس بت تي هڪ ننڍڙو ڪوئو راند روند ڪري رهيو هو تنهن تي شينهن جاڳي پيو ۽ ڪوئي کي جهٽ هڻي سوگهو ڪيائين ۽ ساهه ڪڍڻ وارو هيس ته ايتري ۾ ڪوئي گهڻي آزي نيازيء سان چيس ته اي سائين جانورن جا بادشاهه! مون جتامڙي جي مارڻ مان توهان کي ڇا هٿ ايندو؟ ڇڏيو ته وڃي توهان کي دعا ڪريان. انهيء تي شينهن کي رحم اچي ويو ۽ هن کي ڇڏي ڏنائين. تنهن تي ڪوئي سندس ٿورو مڃيندي چيو ته سائين توهان مون کي نئين حياتي ڏني آهي، باقي جنهن وقت به سائين جن جو ڪو ڪم پئجي ويو، تنهن وقت هي غلام پنهنجي سر ڏيڻ کان ڪڏهن به پٺتي نه هٽيندو. تڏهن شينهن کلي چيس ته چريا، هن جهنگ جو بادشاهه آهيان مان، تون وڃي سکيو ٿي، منهنجو تو ۾ ڀلا ڪهڙو ڪم پوندو؟ پوء ڪوئو پنهنجي واٽ وٺي هليو ويو. پيارا ٻارو! ڪجهه ڏينهن کان پوء ائين ٿيو جو ساڳئي ئي وڻ وٽ هڪڙي شڪاريء جي ڄار ۾ هيء شينهن اچي ڦاٿو. شينهن گهڻو ئي پاڻ پتوڙيو، پاڻ ڪوشش ڪيائين ته مان هن ڄار مان نڪري وڃان، پر جيئن پئي ڪوشش ڪيائين تيئن ويو پيو ڦاسيندو. اتي شينهن اچي ڏاڍو ششدر ٿيو، پريشان ٿيو ۽ وٺي گجگارون ڪرڻ لڳو. گجگار ٻڌي ڪوئي به پنهنجي ٻر مان منهن ڪڍيو ته ڇا ڏسي ته شينهن وڏي مشڪل ۾ اچي ويو آهي. ڪوئي دل ۾ چيو ته ٻيلي هن سان مدد ڪرڻ جو هي وقت آهي. تڏهن شينهن کي اچي چيائين ته سائين منهنجا متان گهٻرايو اٿو، مان سائين جن جو خادم اچي حاضر ٿيو آهيان ۽ اجهو ٿو ڄار کي ڪتريان. ائين چئي ڄار ڏندن سان ڪتري شينهن کي آجو ڪيائين. تڏهن شينهن ڀاڪر پائي ڪوئي کي چيو ته ڪوئا جس هجئي پر مان به سبق سکيس ته ڪڏهن ڪنهن کي به پاڻ کان گهٽ ڄاڻڻ نادانن جو ڪم آهي. پيارا ٻارو! ان ڪهاڻيء مان اوهان کي، اسان کي، اهو سبق مليو ته الله تعاليٰ جي هن سڄي ڪائنات ۾ ڪا به اهڙي شيء ناهي جو الله سائين بي مقصد يا بغير ڪنهن حڪمت جي ٺاهي هجي. تنهن ڪري اسان کي هر وقت الله سائين جو شڪر ادا ڪرڻ گهرجي. ۽ ڪڏهن به ٻين کي حقير نه ڄاڻڻ گهرجي. اڄ جي ڪهاڻي هتي ئي مڪمل ٿئي ٿي. ٻي ڪهاڻيء سان ٻئي دفعي وري حاضر ٿينداسين. تيستائين اجازت ڏيندا. الله واهي.